አርስተ ዜና ጆኖሳይዳዊ ስርዓት አብይ አሕመድ ንመውጋድ ሓድነቶም ኣስጢሞም ከም ዝቃለሱ ነበርቲ ወረዳ ሰሓርቲ ጣብያ ግጀት ኣፍሊጦም አንጻር ብሔራዊ ምኽትታት ትግራይ ተሰሊፎም ዘይስሩዕ ወረታት ብምንዛሕ ኣብ ልዕሊ ህዝቢ ራዕድን ምድንጋርን ናብ ልዕሊ ዝፈጥሩ ውልቀ ሰባት ሕጋዊ ስጉምቲ ከም ዝወስድ መምሕዳር ከተማ መቐለ ዕላው ገይሩ بحزرات زناب كاب زقات امدر كان مكالخال حبرات سب وحد ماي ناب مقبل نسو التخلي كاسافا كتاكد صوميات عودي قريصوم أنا هبلنا خبركم تملكتنا كاب تلفزيون تقرأ بقطعة كتاتلو زلهم زينا الساعة جميل الله سارة بحالي زينا ساعة بمقرب سلوون حيلو بملاي ملكت قانقا مسمى الله أسومي استيدو الساعتين حبراو تاني تنكبرنا فلا ما يزينا يكسكركم جونوسايداዊ ስርዓት አብይ አሕመድ ንመውጋድ ዘለና መማረፂ ተቢዕኻን ሓቢርካን ምቅላስ ጥራሕ ኢሎም ነበርቲ ወረዳ ሰሓርቲ ጣብያ ግጀት ብምዃኑ እውን ምኻቶኦም ንምብራኽ ብሓይሊ ሰብን ንዋትን ዘድሊ ኩሉን ምፍፃም ይረባረቡ ከም ዘለው እቶም ነበርቲ ሓቢሮም ኣለው ፀብፃብ ሃይለ ስላሴ ገብረ ሚካኤል ከም ዝፀብካ ኣርበልናይ መንግስትን ህዝብን ትግራይ ውዕሊ ሰላም ፕሪቶሪያ ክፍጸምን ሰላም ክሰፍንን ዓቢ ተስፋ ነይርዎም ዝበሉ ነበርቲ ወረዳ ሰሓርቲ ጣብያ ግጀት ኮይኑ ግና ጀኖሳይዳዊ ስርዓት ብልጽግና ሰላም ንድሕሪት ሓዲጉ ብስም መስርሕ ሰላም ህዝቢ ትግራይ ከጽንት ክሰርሕ ጸኒሑ ኢሎም ብምዃኑ እውን ነዚ ስርዓት ካብ ምውጋድን ተቢዕኻን ሓቢርካን ካብ ምቅላስን ካሊእ መማረፂ የለን ይብሉም ቤት ምኽሪ ተቃዊሙ እዩ መንግስትና ተመሊሱ እዩ ብድሕሪኡ ድማ ህዝብን መንግስትን ኣሚኑሉ ሓደ ተቐናጅኻ መስራሕ ሃም ጣብያ ግጀት ብጣዕሚ ጽቡቕ እዩ داعم وعلى بورتوريا هدي إليو بتوع المسارات كفتصم ولا هذا تجراي منجز تجراي دليت نيرو خوني خالي الذي تو ناي بي سرعات وانا طلعوا خان فليت هذا تجراي يا وخذي مخل من جدي من مارس سينو منم وصر حدا من مارس إيتو تبع خان طلع مدمساس للخانة بللك عامي حارين سرعة زين مدفع ياو مصبوع منفس ينقص أصلا أنا ما خاطر الكايد له خذي حدا مسمر أتينا حدا البي إدنا قانت خوينا إن نسرح له أتم نبرتي حزب تجراي قتيم وزل مختن مبرخ بنواتن حيل سابن زدل كلنا مقبارون يربارو كم زلو يزاربهم بي المسعر بنورات يخون بإنساس يخون بجنزل يخون بإخلي يخون وكلنا يكون مسرحتي يسرح له اسكع نايوت ولاد خامها بدليته بعلت منسي نحنا سرعة زي كيس انسنا كي اتفقنا يوفر له منسينا مالتي او لوجستيك يكون استفل عليه نجرات تزو على امين له تو منسي لامين له خزس وعليه خد خز الامن السب تدناغيرو قفا قزعم على تال نيرو هام وردانا يخن هام طايانا قفا لي كاوله تزس على امين له يخاد له لايو او لوجستيك لا يواص لايو ببعقم بلله عقم يواص لايو أو دجني جنبارس تقناجي الخدلو. أما حدار طابع جت أيت جرماي برانن مكتل أما حدارن حلاف زفر كوتوان وردا سحرتي أيت بران مسفنن بوجنم حزب توردا حزبنا الناس أنا تسقيل ناينر إنيلو قبل عليك سكاب تحتي ناي مقتة كوميتي تاتات عيشو يسرح كم زلو حبيرم. تعال الهزي تأكيو ترى راد يلو حدا عن تخين حدا وسانة مك حزبنا لا سنته حزبنا بعرايت لا تولع سقيل ناينري. من تعدنا كنك على سينالل بعلو توي حرتسه امن لس لافتو نا مسلطن ماخل يخدام له كوموردا ياو نا مخته كابل على جوميرس كاب تحتي نا مخت حيل بحال تطايشو كوميتي ياو كوميتيون ببئوان لا جمجمه نا هلونا مخانو نا هلونا حدغا مهلاونا ياو صلايناون بلصغنان طرح مخانو فوليتو خزي معره خوينو امناي حيل سب امناي لوجيستيك ياو ماخل غيرو ياو السرح له هزبي هلونا كنراقص ندحر خوينا كم هزب نلعلنا بعلوانا كون هزبي كون لو ولول ما اخل غير توريدو زي ختته ياو ما اخل غيرنا لاختتنا الحشه سرحتي سرح له
أنصار بيراو مقاطع تግራይ ተሰሊፎም ዘይስሩዕ ወረታት በመንዛሕ ኣብ ህዝቢ ራዕድን ምድንጋርን ኣብ ልዕሊ ዝፈጥሩ ዘለዉ ውልቀ ሰባት ሕጋዊ ስጉምቲ ከም ዝወስድ መምሕዳር ከተማ መቐለ ፍሊጡ ኣማኻሪ ፖለቲካዊ ጉዳያት ከተማ መቐለ ኣይተ ኣብርሃ ማረ ምስ 104.4 ሬድዮ ኤፍኤም መቐለ ኣብ ዝነበረ ጻንሒት ሕዚ ዘለናሉ ናይ ዲጂታል ዓለም ልውውጥ ሓበሬታታት ብቕልጣፈን ብኩሉ ብማዕረን ባጽሕሉ ምቹ ኩነታት ዋላ እኳ እንተተፈጥረ ብኻልእ ገጽ ድማ ኣሉታዊ ሓበሬታታት ኣብ ውሽጢ ሓደ ማሕበረሰብ ብጉጊ መንገዲ እናተነዝሑ ህዝቢ ምስ ህዝቢ ጸልኢት ክሕድርን ኣብ መንጎኦም ዝህሉ ርክባት ክሕርፈፈና ገበረ ከም ዝርከብ ገሊጾም ኣብ ትግራይ ዝተፈጠረ ፖለቲካዊ ቅልውላው ምኽንያት ገይሮም ካብ ሓቂ ዝርሓቑ ሓበሬታታት ብዝተፈላለዩ ማሕበራዊ መራኸብታት እናተወዝዑ ህዝቢ ክርዕድን ዝተረጋግዐ ዕለታዊ ምንቅስቓስ ከይመርሕን ዓሊሞም ልቕቶ ጸላኢ ዝፍጽሙ ውልቀ ሰባት ካብ ተግባሮም ክዕጠቡ ኣይተ ኣብርሃ ኣተሓሳሲቦም ከም ተጋሩ ኣጋጢሙና ዘሎ ናይ ህልውና ሓደጋ ንኸይንምክትን ዝተማልአ ዓርሰ ውሳነና ንኸይነረጋግፅን ዘይስሩዕ ወረ ብምዛሕ ኣንጻር ብሄራዊ مقاطع ህዝቢ ትግራይ ዝተሰለፉ ወገናት ካብ ተግባሮም ተዘይተቆጢቦም ተመጣጣኒ ሕጋዊ ስጉምቲ ከም ዝውሰደሎም ኣረድዮም ወረ ኩናትን ካልእ ምኽንያት ብምፍጣር ኣብ መሰረታዊ ሸቐጣት ወሰኽ ዋጋ ኣብ ልዕሊ ዝገብሩ ገለ ነጋዶ ድማ መምሕዳር ከተማ መቐለ ዘየላጥ ስጉምቲ ክወስድ ኢሎም ህዝብና ድማ በማሕበራዊ መራኸብታት ይኹን ብኻልእ መንገዲ ብዝውዝዑ ዘይስሩዕ ወረታት ከይተደናገረ ካብ ዝምልከቱ ኣካል ብዝተማእኸለ ስሩዕ ሓበሬታ ክረክብን ህዝቢ ኣብ ምርዓድን ምድንጋርን ዝተጸመዱ ውልቀ ሰባት ድማ ኣብ ትሕቲ ሕጊ ንኸውዕሉ ምስ ኣካላት ጸጥታ ተዋዲዱ ክስራሕ ምዃኑ እዮም ድማ ኣፍሊጦም حرشان هفت فترون بمنظر هلونا ترأيو كل مدى مارستات مسارات سكبرو سرحة مدلدال عرس مركز أكسالات بتخراتي سرح كمزلو بيرو حرشان هفت فترون تجري أفليت لهم حلافة بيرو أي تعلم برهان حريفيو أب كونتات كراماتن مفرينت حرشا قلتشن عصر شومانتن قلتشن عصر تشعتن ملكيتهم مستليوجن تجري أب زناورم أنحيتهم نزيلهم زلو في ساعتين كبرز كم سكر برناي حلافي بيرو حرشان هفت فترون تجراي أيت عالم برهان هاريفيوم أبي كرامات تجراين مفريعينت حرشان ملكيتو مسه تلفزيون تجراي أبز جابر وزعنحيت أبي تجراي زلو كرامات كم تي قدموا استحبرة بيامترولوجي دونغي كم زجمرة حبيرام بمسرة زي النينون كالوت زفت أروز أجماتن أبي كل مداي من قصقاس حرشا كسعوز خل حدقاتات منكاي كم بيرو قدامنا تواهيبو يسرح له كم سنها جاليصام خناتات قاتم كم زخلت حساب زجبرة صعبين حدقة النينون كالوت سبصر حدقاتات نعم الناس من قصاص زملكت المدالينا إنا بتتلم المساراتون محاورنا استفلا على من قد أورنتيشن زحونا له بوانا نتدم هزونا أفتزل خناتات فلتو هالليو سمسارة زجبرة من قصاص كايدون مرداء زجورنا الخناتات ينيرو دحيرو زعتو كرمت لهم زبن بفلاي أبجله كوابتات تجراي أبي زرعتي كبيد حدقة بردن وحجين كمزس عبز جلسوا أي تعلم برهان بس حدقة زرعتهم استطعم حرستوت بيروح الشان هفت فترون تجراي أبي زرق كابو خوينون زكالو حاجز التواتات حرشا كم زجبر اللهم حبيرام كلهم تمز فتر زلوا أجمعات كشفن زخل دقافات نجبر لنا مالت أيقونة جن أب كل زلوا ريسورس كين كجن قلتف جبر ملس مهاب هزنا مورال كله زكبر مقصاص ممكن فترة سلزلنا مستفلا لأكلات كنا كابزر خونا يوم حفتات كباب حمشتش قنطال مدبريا نفتن كم زي زولت قعدت زوج عن كبابات الدقاف تجورنا الخناتات يزلوا في اللعب حدا كبرجن وحجن كبيد قلات وزح وزنا ورخوابيك أي تغلون ناكوا بربعة مئة قنطال دقاف تجورنا له صوتهم حرستنا وعلم زرقين والسناتنا مدبريا دقاف بمقارب بينا نابزنور ومقصاص كأتو زخل كنتات فترنا الخنتات اللو مس اللينون درك انت تحيزو حرشات جراين صلالي وزلو حدقام علم لخوت كالات جبر سنايك فلتوه جبر حيل تتعيشي سرح كم زلون ايت علم برهان هاريفيو ارديوم تحزل له كرامات اوش تبيرو حرشان هفت فترنا ناي مس كلهم جورت سنايات ناي اغريكالتشرال تاسك فورس زبحال فورم لنا ناو كوميونيكيت جبرنا الخنتات اللو مس كوميشن حدقة ندلونتن كوينا دما تحزل الخراماتن قدعاتاتن بقص الخفتر زخل حدقة نون زملكتهم ناي علم لخت كالات UN agencies علم لخن هجراون جبر تسنياتون ناي حدقة درجة أم تبرك خمسلن بقص الخفتر زخل حدقة زمالخت ريبورتون نفتم زملكتهم أكلاتون زبز إحنا له so urgent action هو تجبار كوس دول زخلو زين مجوار زخلهم هفت جنات كتعلالشو زن زيد ما قلتفو كبصح تزبق قلتفنا خنوصحلو نخلو الخناتات كنفطر لنا زلون
ስመሰረት ገርና ርክብ ዝገበርና ለኹነታት ወናል ትግራይ ካብ ዘጋጠማ ኩለ መዳይ ሓደጋ ክትወፅን ድሕንነት ህዝባ ክረጋገጽን ሕርሻን ሃብቲ ተፈጥሮን ብመንጽር ህልውና ተራእዩ ከከም ኩነታቱ ኩለ መዳይ አማራጽታት ሕርሻ መሰረት ዝገበረ ስራሕቲ ምድልዳል ዓርሶ ምርኮሳ ከካየድ ዘተሓሳሰቡ አይተ ዓለም ብርሃን ልዑል ተሳትፎ ህዝቢ ከም ዝጠልብ ድማ አስሚሮምሉ ሕዝውን ቀልጢፎም ክዋጽሑ እንድርቅ ክጻወሩ ዝኽእሉ ዘራእቲ ክርክቡ ዝኽእሉ ዘራእቲ ትኩረት ብምግባር ብቁልጡፍ ናብ መስኖ ልምዓት ስራሕቲ ብምእታው ኣብ ሃፍቲ እንስሳ ዘቐመጥና ናይ ጥዕና ናይ ቀለብ እንስሳን ኣናእሽተይ እንስሳት ትኩረት ዝገበረ ምንቅስቃስ ናይ ምግባር ብቐንዲ ከዓ ብርሰት ሃፍቲ ተፈጥሮ ናይ ምክልኻልን ሓምለዋይነት ናይ ተኸባብታትን ናይ ምዕባል ጉዳይን ዘበት ንብሔራዊ ብርሰት ከም ዝወልናዮ ዘበት ጥሜትን ጥሜት ክፈጥሮ ዝኽእል ብርሰትን እውን ኢልና ዓርሶ ምርኮሳና ንምርጋጽ ዘኽለና ኩለ መዳይ ወርብር ክንገብር ሕዚ ገጢሞምና ናይ ዘለው ጸገማት ሳዕቤን ንምቕናስ ይኹን ብዘላቕነት እዚ ጸገም እዚ ናብ ዕድል ቀይርካ ዓቕምታትና ክንሃንጸሉ ንኽእል ኩነታት ክንፈጥርውን ኣብ ዘለቕቲ ዝኾኑ መፍትሕታት እውን ትኩረት ክንገብር ከም ዘለና ኢና ኣንፈተ ቀሚጥና ንቀሳቀስ ዘለና بحضرات زناب كاب زقاطم درق أنا مكلخال ሕብረተሰብ بوحد ماي ናብ ምግብነት ዝውዕል ተኽሊ ካሳቫ ክትክል ከም ዝግባ ሰውሚያ ተዓውዲ ገሊጾም ኣለዎም ዝተባሃለ ኣብ ወረዳ ራያ ጨርጨር ማእከል ልምዓት ኢንቨስትመንት ካሳቫ ፋርሚንግ ተኽሊ ካሳቫ ብምትእታው ናብ ተግባር ብምውዓልን ስርሖ ዘሎ ስራሕቲ ዑደት ኣብ ዝተሳለጠሉ እዋን እዩ ገብረ እግዚአብሔር ቀዳሙ تخلي كاسافا درك تصوراي نلعل 50 عينت مجتات نمسرح تطقم ግን ድማ ኣብ ትግራይ ክሳብ ሕዚ ኣብ ጥቅም ዘየው ዓልሙኻን ይግለጽ መጽናዕታት ከም ዘመላኽቱ ድማ ኣብ ሄክታር ካብ 200 ክሳብ 640 ኩንታል ክርከብ ከም ዝኽእል ይዘርድም ካሳቫ ኣብ ትግራይ ብሰፊሕ ንምትትታው ኣብ ማእከል ልምዓት ኢንቨስትመንት ሳቫና ፋርሚንግ ይነጥፉ ዘሎም ኢንጂነር አለም ፈለቀም እቲ ተኽሊ ስሩ ተጣሒኑ ብመልክዕ ዝተፈላለዩ ምግብታት ከም ዝዳለው ካብ ሓሊፍ ድማ ንቐለብ እንስሳትን ኣብ ፋብሪካ ኣውቲ ድማ ግሉኮዝ ንምስራሕ ከም ዝጠቅም ይገልጹም رأي وترفما نتوزي حزبنا خحسين ولا زلنا مخنيات حنت تغل تغلكا ازي سلا تركبي ازي جنا ماتوريتي تايمو جنا هو صغير ازي بخالي بحالا نا حرج كغير كلو ندز اكل مرتي كهب كم زخل تارجت غبروا نحنا نصبو زلنا ساينس زولن كاب 300 كونتال اسكاب 640 كونتال كتركب تخلي خايبل بهكتار زي جنايو خرجودي نارغو دبز خدا قطري حرج يحيز زلو مالتي امز غيرنا احنا نريكم زي مثل كالور تريوا مالتي زي مثل او اتن تخلت عين تيلنا دمو كاسابا خنا مصخلنا زي انامصينا زي انت تخلي اذا حنت تخلي زي اتكلمو بزنبزنيوا امبوت بزي انت بكر زي ان كلن ناي معلن زخونه قرنጫፍ ሒዘን ይወፃ እጓም ማለት እዩ በጻዕዳ ትግርኛ ካውዚኒ እንትሪ ወዘለኹም እዚአን ይወፃ ማለት እዩ ካው ምህርቲ ጥራሕ ዝብላዕ ምህርቲ ጥራሕ ይኮንና ንስብስብ ካብ ካሳባ እዚ ቆጽሊ እዚ ተጣሒኑ ንናይ ደርሆ መኖ መቀመሚ ብዙሓት ሚነራላት ዘለዎ እዩ ጎግል ትገብሩ ትኽእሉ ኢኹም እዚ ካሳባ ቆጽሊ እዩ ኣብ ካልኦት ዓድታት እስካብ 3 ወርሕ ዘለዎ ዕድሚኡ እዚ ቀቂሎም ከም ጎመን ይጥቀሙ እዮም ሃገራት ናይጄሪያ ጋናን ሞሮኮን ተኽሊ ካሳቫም በዋናነት ንምግብነት ከም ዝጥቀሙሉ ዝገለጹ ኢንጂነር አለም ምስጣፍ ሓዊስካ እንእንጀራ ኬክ ሕምባሻም ብሽኩቲ ኩኪስን ካልኦትን ክብላዕ ከም ዝኽእልውን የርዱም እንበዓል ናይጄሪያ ጋና ሞሮኮ ሜይን ፉደን እዚ እዩ عند حقوقنا يزم أفريقيان مجو خينو يجلجل له مالتيو. أبتكرا كعا نمكر أمسينا بس تري وزلهم ببشكوتي تصريح اللفظي. زي ناي كاسابا بشكوتيو. زي كعا ستيك بريد نولو ناي كاسابا ستيك بريديو. أو زي مريت كعا تري وزلهم بوزحي. زي ستيك بريد بحال رأيوه. كاسابا زيو تروت تختيفو بزي ملك يدرب. زي مسدرب كاتها ناب حنيتياتو. لك أغلي بنطحنا له ستايل دريقو يطحن مالتي تطحينو كلهم عينت مغبتات يخون بحرج درجه استغيره ابزي لكم ازيناي كاسابا بيور حروجي بعلو زرعكمو دريقو تطحينو بزي ملك كاسابا تداليلو مالتي ازي قعد كنت تلكاي يخون اጫት تلكاي يخون كيك تلكاي يخون 50 عينت مغبتات كابزي يمرتو تخلي كاسابا اندرك مواصع مخانون منغساو خنا زي منغساو اكلات دمام حبرتسب اب حرشو كتقملو كسرح يغبا ايلوم ترفامانتون حزب تግራይ ናይ ድርቅን ናይ ጥሜትን መዋጽኦ مخانون امينو መንግስት ተውዚ ናይ ባዕሉ አስተዋጽኦ ንኽገብር ሓደራ ይብል
بسنكي كلكلا بجت حزرت ندادن أمبولانسن زقات أمزلو متعديتاتن هزاناتن نمنكاي مس مدارك تأكلات تواجدو خمس سرح سمويا أمرار حات عنا يوم قليس أمزلو بيروت عنا تقراي عفزات مسرحة عنا خلتشن عشرة شومونتن قمقي مولو تصبصاب دما قبر مدن تولد مدن بيروت عنا تقراي أمرارحة هوسبيتالاتن أبيات صحفت عنان ورداتاتن كتماتاتن تقراي أبزي تساتفولو أفزاز مسرحة عنا خلتشحن 10 متمرات قمقيمو صبصاب أفزاز مسرحة بيروت عنا تقراي كلتشحن 18 عمتمرات زقربو أبيروت عنا تقراي دايركتر مدلاوت المبجت كتتلن قمقامن أيتتي دروس سايم قدم كوينات 7 مئتاو بصح زنبره ግልጋሎት ወሊድ አዴታት ኣብ ዝሕዚ እዋን 69 مئتاو መብጽሑ ገሊጾም ኣብ 2018 ዓመተ ምህረት ሰኣን ዝተማልአ ግልጋሎት ሕክምና ወሊድን ክትትልን 128 አዴታት ከም ዝሞታ ጸብጻብ ዝቀረበ ኮይኑ እዚ ኣብ 2019 ዓመተ ምህረት ንምምሕያሽ ኣብ ሆስፒታላትን ካልኦት ትካላት ጥዕናን ኣጋጢሙ ዘሎ ሕጽረት በጀት ቀረብ መድኃኒትን አምቡላንስን ንምፍታሕ ልዑል ትኹረትን ምድግጋፍን ከም ዝሓትት እቶም ኣመራርሓ ጥዕና ገምጊሞም ምስትል ነበረ ኣብ መንቀርቀር ነበረ ማሕበረሰብ ብጥዕና ላብ ቅድሚ ሰዲድኻ መፍራይ ኣብ ምግባር ኦፍላይ ጽገሚ ማለት እዩ ስለዚ በጀት ስለለይውሉ ናይቲ ሓይሊ ሰብ ብኡል ላብ ቅድሚት ልኸደ ስለለይኾነ ኣብቲ ኣጠቓላይ ሰርቪስ ደሊቨሪ ልበሃለ ጸገም ነና ማለት እዩ ናይ ተዓዲ ብርሃን ትኸውን ነበረታዶ ላው ብናይ ሓይል ሰብ ጸገም ብናይ ባጀት ብናይ ኣምቡላንስ ጸገም ኣብ ሰርቪስ ደሊቨሪ ዓብዪ ጸገም ሃብለለና እዚ በየጊዜው ሪፖርት ላገበርናዮ ስለልና ጸገም እኒሆ ማለት እዩ ሞተዶ ሓንተዶ ካብ ጥዕና ጣብያ ክሳብ ሓፈሻ ሆስፒታል ክትግልገል ትኽእል እያ ነገር ግን ኣብ ዴስ ከጋጥም ከሎ ሪቪው ምግባር ተሓደ ናፍቲ ሓደ ዝደፍእ ተሓደ ናፍቲ ሓደ ዝደፍእ ኩነታት ስለ ዘሎ ዝተማእኸለ ሪቪው ዝግበረሉ ዕድል ምፍጣር ወሳኒ ክኾን ይኽእል እዩ ኣብ ቅድሚ ሕዚ ዘጋጥመና ነገራት ነሪእና መማሃር ንምግባር ስለ ዘጽግም እዚ ብዝፈትሕ ኣግባብ ተደጋጊፍና ተዘከድና ትግልጋሎት ሕብረተሰብና ከጽግም እዩ ዝብል ሓሳብ ኣለኒ ኣብ መንጎ ወረዳ ዝግበር ምውጣት ኣብ እያ ሞይታ ኣኸያ ዝብል ነገር ኣብ ሓደ ኣብ ክልተ ወረዳ ጋጢሙና ነይሩ ሓደ እቲ መጣሽና ከም ዞባ ኣበይ ከም ዝሞተ እስካዕ እቲ ሃውስ ናይ ዝሞተትሉ ናይ ገጸር ናይ ከተማ ክቾክ ጌርና ናይ ኣየመን ጸገም ምዃኑ ዝፈረናሉ ኩነታት ኣሎ ተኻልእ ግን ብደረጃ ወረዳ ብፍላይ እቲ ኩነታት ናማውቲ እንቲ ሂስትሪ ብዝግባእ ወሲድካ ምውሳድ ዘሎ ኩነታት ግን ለውጥ ኣሎ ግን ስቲል ዲላንስ ከም ዘለውን ገምጊምና ኢና ማለት እዩ ኣወዳድባ ልምዓት ጉጅለ ናብ ስራሕ ብምእታው ተላብርቲ ሕማማት ዓሶ ኮሌራን ካልኦትን ንምቁፅጻርን ምክልኻልን ከምኡውን ኣብ ክንክንን ክትትልን አዴታት ምስ መድረክ ተኣከላት ተዋዲድካ ምስራሕ ዝነበሩ ጽቡቓት ስራሕቲ ብምዕቃብ ስርዓት ጥዕናን ምምሕያሽ ከም ዝረባረቡ እቶም ተሳተፍቲ ሓቢሮም ናይ ኮሌራ ጉዳይ ክለዓል ከሎ ኣብ 3 ወረዳ ብፍላይ ኣብ ማእኸለ ዲያው ኣብ ሰየምቲ ዓዳዕሮ እስቲል ወርቀኛታት ኣትዮም እዮም ወላ ኩነታት ከምኡ ኢልና ሃለዉ እዞም ኣካላት እዚኣቶም ካብ ወረዱ ናብ ዝመፅሉ ክኸዱ ምግባር ስጉም ተወሲዱ እዩ እዚ እውን ኩለን ወረዳ ኣተቢሮና እየን ሕጂ እስካብ ሕጂ ዝሓሸ ምንቅስቃስ ኣሎ እዚ ከም ዘሎ ኮይኑ እቲ ናይ ዓሶ ብዋናነት ናይ ዛንዜራ ዋሕደ ኣሎ ካለ ግን ኣብ ኣጠቓማዊ ፀገም ስለ ዘሎ ብክልተ መዳና ርኢናዮ ዋሕደ ኣሎ እንደገና እቲ ዘለውን ፕሮፖር ኣብ ምጥቃም ዘሎ ፀገም እውን ኣብቲ ማሕበረሰብና ኣኸውሉ ምልዓል ክንገብር ከም ሓደ ኣሳይመንት ወሲድና ንታሕቲ እውን ምርዳእ ጌርና ኣለና ሓላፊ ቢሮ ጥዕና ትግራይ ዶክተር ጸጋይ በሪሁ ሞት አዴታትን ህፃናትን ንምንካይ ዝተጀመሩ ዝተዋደዱ ስራሕቲ ጥዕና ብምጥንኻር ምስራሕ ከም ዘድሊ ገሊጾም ካብ 100,000 ዝወልዳ አዴታት 186 ይሞታ ከም ዝነበራ መጽናዕቲ ዘርኢ ምኽንያት ከም ዝነበረ መጽናዕቲ ድሕሪ እቲ ኩናት ኣዝዩ ወሲኺ እዩ ናቲ 3-4 ዕጽፊ ኮይኑ ግን ድሕሪ ናይ ፕሪቶሪያ ኣግሪመንት ከዓ ዝሓለፈ 3-4 ዓመት ትንሞት ኣዶ ምቕናስ ኣርዩ ካብ ግዜ ናብ ግዜ እንዳቀነሰ ወሪዱ ግን ስቲል ወላ ኣብቶም ዝተፈላለዩ ኢንዲኬተርስ ድሓር ምምሕያሸር ኢልካ ጠቐስካ ይሃሉ ግን ከዓንሶ ጥራሕ ኣይኮነን ትሞተዶ ንቕንሰሉ መገድን ካልኦት ብዙሓት መለክዕታት ስለ ዘለዉ ስለዝኾነ ካብቲ ዘለዎ ይዕሪኻ ንምቕናስ ግን ተወሳኺ ስራሕ በንጻር ኣመራርሓ ተወሳኺ ስራሕ በንጻር ቀረባት ነቲ ሕክምና ዝኸውን ብእዋኑ ምስ ምቕራብ ተወሳኺ እውን ኣብቲ ማሕበረሰብ እውን ባዕልና ባዕሉ ዝምክልኻል ማእኸል ዝገበረ ናይ ፖሊሲ ጥዕና ተግባራ ብምግባር ኣብቲ ማሕበረሰብ ዘለዋ ወዳድባታት ናይ ልምዓት ጉጅለ ናይ ካልኦት ሓፋሽ ማሕበራት ኣብ ጥዕና አዴታት ምሕላው ታርአን ክዕዝዛ ብምግባር
أو بالسرح خاطر إيو زلاق زخنا لو تخمس زخ أمرار حسراتني أساس بنك وجاجن ديستريكت مقالة أبا قطري بيت منجستي هات يوحنا سرابعي وفرت خلافلسي أساليتهم الزعباد ما تصفيت الدسة كم سبكار ولناي أمرار حان سرحتنياتاتن بانك وجاجن ديستريكت مقالة محورا وحلافنتون موزان أب حمل وايلم عزلهم إجامن متنخارن أب قصر بيت منجستاس يوحنا سرابعي وفرت خلافلسا كايدم تساتفت توفريم أب تقصري تاريخاو بيت منجستي فرس متخال نصباغن تاريخاو بوتان معقاب عبي جدا كم زلو يقلصم أبونا أتي يوحنس بجنناتن بتاريخن زفلتو ولادينا أيو كاودما أتبيت منجستنا يلمعت بوتا خمخانو نتوريزمون وسان بوتا بمخانو بأقرابات كمعرق سلازلو كل جزء هم كل جزء نجورو عمت متينا نتخللو حزون متينا أو إنا نساتف زلنا تبغى غير نخستن في الشيء حق زلنا نانا تختماون دسل نعين خدين وكل نجر صحابي تخطوني حجز مالتي زي تاريخه بيت منجستي بكل مداية كاخينا يخل خيط خوينا سيلو طرف خوين زي خونس خمزي معاريقو باقرا معاريقو تولدون متي خريا خلو خمزي معاريقو خريا خلو دس يبل خبون غونيتي خغوني خمص كلون بولك مالتي زتتخلو فلسات كسب صدقم بقصالنت كم زكنا خنوم دما يردو افتكتتل كم زي كم قرنጫፍ حيزي ያለው ሆነ አምንታይ ደረጃ በጽ حزا تخل زي الك مكتتال نحن حلافነት ይኸውን ማለት حزب ፕላን ወጪና ኢና በብዝ ተخلናዮ حاجاي مالتي نمصنا خنكسكسون تخلون مايون كنستي مالتي دبنا يوعنا بوتانا فليطنا ኢና خيدنا نينا حزي مالتي ስለዚህ ተመሊስና كرمت مسحالفه تمليسنا خنريو كننكواخو خمللنا سرحتኛ تكالاتون ببخوابيኦም للوخ تخليخ تخلو له محبرسنا ونخمو بولقو امناي ولقو خوني خل خمزيا ناي تكالات خوني خل دايركتور ديستريكت مقاله بانك وغاغن ايته يوحنس اسفام اتوفري محبراو حلافنتن موصان اب حمله واي لمعات اجامن ممركاتن استخايد مخان بمغلاص كلهم تكالاتن كفالات حبرتسبن بوفر تخلافلسن طفات تساتفتو كخون صويعم هات يوحنس بيت منغستي مالت قدماي بيت منغست زنولو تاريخ زقمط بيت منغستي شكاو زخونه غزي اوت بوتا زي خا انغدي تاريخاوي بوتا زي تخليته تخيلنا اوريدي امنتاو كوني بلوالينا مصينا زلنا كل سه خمزي توديو كتكللو ግን ደሞ ከካታተለሎ ክልቱ የመርጣሚሩ እንደዒዞ ኸይዱ እዩ ጽቡ ነገር ከመጽኸልና ሰብ ይትኸል ኦርጋናይዝድ ኮይኑ በብድርጅቱ ይትኸል እንዘን ይከታተሎ ስለዚ ድሕዳአሁም ጌርና ይኾይና ሓጽ ግዜ ውሽጢ ምድረባድናነት ዝብል ነገራት ጽቡ አየር ክትፍስ ዝገብር ነገራት ውጽኢት ክንረክብና ኢለ እምነት አለኒ أوردا كلتو لعلو حزبي بزواصو ገንዘብ 1.5 ኪሎ ሜትር ዝንውሓት በማሽነሪ ዝተሓገዘ ስራሓት ማይ መላይ በመስራሕ ማይ ናብ ግድብ ቆሪር ካቱ ከም ዝተገበረ ዘፈርቆ ጸባ ልምዓት ታወረዳ አፍሊጥሎም ኣብቲ ወረዳ ልዕሊ 14600 ሄክታር تحرس مريتن تلو قبل علي 12800 بزرعة مشفان تتلمو زاقير لعلي 8400 بزرعي كم استشفنن بتقاط يمزلو حزرات زنام غنيات زاقير تلعلي 3300 طرح كم زواغله مكتلا محدارن حلاف الزفر قد أوال مع التوردا أي تحيلاي قبر اكزابير قليتهم ابت وردا كابزلوا 10 أبياتات كلتا 10 كتماتاتن بسنكي أقاط يمزلو حدقا إلنينو زاقير 4 أبياتات زناب كم زير خواز قلتو أي تحيلاي اتحزرات زناب زسعوزو لحدقا درق أنا منكاي صفحات سراحة ماي ملاي بولكان بقوجلن وداب حرستاي كم استوغن حبيرهم تأبزبال زناب أبربحا حرستاي نموعال حرستاي توردا جنزب بموزع 1.5 كيلومتر نوحات السراح ملاي ماي بماشناري كم استوغن 4 ناي حبار راهيا بدوزر كهناصو كم زخال دوما اي تهايلايم كليصوم بتوسخي ابلعلي 1,100 هكتار مريت تحرس مريت بولكن حبران سرحت ملاي ماي كم استسرح قليصوم ريتهم ذهبوا حرسوت وردا بوغنوم زلو حجرات زناب زسعبو حدقان منكاي زخولهم سرحت ملاي ماي كم استوغنون اب قلب انسسا دغاف منغستن غبرت سناين كم زدلهم قليصوم كبل دوتيو صصيبو زلو
ببروجكت SNV تجبرلهم كل مداي دقاف مبريناتهم بمعواي وحسنا مقبنا مرقاقات سعر كم زقبرو حارسوس زبا سمين معراب تقراي قاليت أمالهم أبد ما زمنا وطاوتات مروز علي زرن بوغانهم سراحتي بمقامقام زحاشة سراحة مسراح زعال مقامقام وصلت أنا أب كتماشور انداس اللاسة تساليتو نزبط أب ملس عبادي سلاش حقوس ካብ ዝተፈላልያ ወረዳታት ዞባ ሰሜን ምዕራብ ትግራይ ዝተወከሉ ሓረስቶት ክኢላታት ሕርሻን ኣካላት ኣመራርሓን በፕሮጀክት SNV ኣብ ኣጠቃቅማ ዘመናዊ እታወታትን ምሩጽ ዓሌት ዘርእን ዝተወገኑ ስራሕቲ ብምግምጋም ዝሐሸ ስራሕቲ ንምስራሕ ዝዓለመ ገምጋማዊ ስልጠና ኣሳሊጦም እቲ ፕሮጀክት ምሉእ እታወታት ብምጥቃም መፍራይነት ንምስሳን ደገፍ ይገብረሎም ከም ዘሎ ዝጠቀሱ ተሳተፍቲ እቲ መድረኽ መፍራይነት ብምዕባይ ውሕስና ምግብን ምርግጋጽ ጻዕሪ ከም ዝገብሩ ተዛሪቦ بربرة عصرت بإسرائيل أنا مرعيات بحال مالتي استرفنا تيسفح زلنيرني عصرت حموشته أو حنتي تركه عصرت حموشته مالتي كسع حمزة تحس على حد غنطان رخيب الله سلازي جازي فلوتي زلو بس أنا تحباباري بروجكت SNV زوباتات مأخلن سمين معرابن آيتا قدي تاركم عبسلست ورداتات نزركبو حرستوت كل مداوي دقف إنها بكمزت أنحب مقلاس مسل سرحتي تتناخيرو كمزقت سلالو آردي التحباباري زفر حرشا زوبا سمين معراب تقراي آيتا كبرون بسرات اتي بروجكت اب مسسان مفرين نتزجمرهم سرحتي ناب كلون مقفا حيسرح كمزلو تزاريبهم كل تخسك سلسة عسفي يوم تزخر زلو مالتي سلازي زسرح زي الحرستات بتاع موسانا مدابير ومنصر كمنقستو محن حزي منقستاو الجورة منقستاو بيرناف كمزي أتو زلو حرستاتو الناس بحناينا نغزلنا زخبركم تملكتنا نصبطوا سبورت زاربلنا مسارح ترحيلهم كيروس بمسكان حزد ما كابيرو قدات كوميونيكيشن تግራይ ዝበጽሕን ሓበሬታ ክነካፍለኩም ጆኖሳይዳዊ ስርዓት ብልጽግና አብይ አህመድ ኣብዛው ምዕራብ ትግራይ ሸረሪና ዝበጽሐ ስዕረት ንምሽፋን መዳናገር ተወረታት ይውዝዕ ከም ዘሎ ቢሮ ጉዳያት ኮሚኒኬሽን ትግራይ አፍሊጡ ዘሎ እዛዕባ ሃይለ ሚካኤል ገሰሰ ከም ሰብ ቀርባልናይ ካብ ቢሮ ጉዳያት ኮሚኒኬሽን ትግራይ ዝተዋህበ መብርሂም ጆኖሳይደር ስርዓት ብልጽግና ኣብ ዞባ ምዕራብ ትግራይ ሸረሪና ኣብ ዝተባለ ቦታ ኣብ ልዕሊ ሰራዊት ትግራይ ብዝኸፈተ ውግእ ብጀግና ሰራዊትና ተመኪቱም ብዙሕ ሞት መጉዳእትን ከቢድ ስዕረትን እናተገልበ እዩ ስለዝኾነ ዝበጽሖ ኪሳራ ንምክሓስ ሞራል ሰራዊቱን ምጽጋንን ህዝብን ምድንጋርን ዝተፈላለዩ ድራማታትን ዶኩመንታሪታትን ስዕረቱን ምሽፋን ላዕልን ታሕትን ይብል ከም ዝቐነየ ዝፍለጥ ሓቂ እዩ ናይዚ መቐጸልታ ድማ በተለኣኽቶ ቢሉ ናይ ሓሶት ወረታት ስእልታትን ቪድዮታትን ብምልጣፍ ብምፍጣር ምውዛዕ ህዝብን ምድንጋር ብስፍሓት ይሰርሐሎም ካብዚ ብተወሳኺ እዚ ካብ ኩናት ህውከትን ወጻኢ ክነብር ዘይኽእል ጆኖሳይደር ስርዓት ሕዚ እውን ናብ ኩሎም ወሰናወሰን ትግራይ ብበዝሒ ሰራዊት ብምጓዓዝ ቦታ ኣመዓራርዩ ኩናት ንምጅማር ተዳልዩ ይርከብ ጆኖሳይደር ስርዓት ብልጽግና ህዝቢ ትግራይ ንምጥፋእ ይኾነለይ ኣብ ዝበሎ ብሓይሊ ብረት ምዃን ኣብ ዝኣበየሉ ድማ ሰላም ከም ስልቲ ኣንፈት መቐየሪ እናተጠቐመሉ እዩ መጺኡ بسرعة ميدياتات ناي محورة ميديات نتفتن بزحات مدناجرت ورتات ناوزعم عبل الإقال سمختن نبيهرو لونا حزب تجري على تاوت عنتون نمعرف كل عينت عري يجبر كم زلو زر أزلئيم أبزق نهات تزيد مام دلای سلام نمثال مشاماگلت تگرای کم زماتم دیپلماتیک محور سبز نسلاماو رکب ناب تگرای کم زعاتو بمثال بسافحو یدناگرلم کم حزب منگستن تگرای کلو نسلاماو زرب برنا کفت کوانت خونم جنوساید سرعت بلتگناگن کاب نسلام نخویناتن هوکتنی سرح کم زلو فتوان سلان کفلتو یگبام زلزخونون ملا حزبنا سراویتنان فتاو قالسز بتگراین به جنوساید سرعت بلتگنا مدنگارات که تتعلم حد نتوست ایمو ኣብ ቃልሲ ብሄራዊ ህላውንኡ ንክዓስል እናፀዋዕና ኣገደስቲ እዋናዊ ሓበሬታታት ብተኸታታሊ ናብ ህዝብና እናብፃሕና ከም እንቕፅል ነፍልጥ ዘበት ንብሄራዊ ብርሰት ቢሮ ጉዳያት ኮሚኒኬሽን ትግራይ 2 ሓሰ 2018 ዓ.ም መቐለም زخبركم تملكتنا كاب تلفزيون تግራይ بقطعنا تخصصلكم وصنحكم زينانا نزي مسل نيرو سلامكتالكم مسكينا سارا برهلي زيناتات بمقرب سلامنا هايدو بمداي ملكت ቋንቋ مسملا سوميا ستوديو ساعتين حبراو ጻንት ገርና ተሰናይተናል